دی گوشت تقسیم ہن کوئی منت نہیں جڑی رہ گئی تیسری رات آ گئی آواز اے قومی عبد المطلب اوفو بلند رکھ اٹھ منت پوری کر اٹھے سر خون منگوایا باہر نکل کے پتر گننے شروع کر دے جے دس پورے ہو جان ساڈا سانو دے دے باہر نکل تے پتر گن پورے ہی نے جننے منے منگے سن ہن پتر کسے کو بھلے نہیں ہوندے حضرت عبد المطلب نے آواز ماری نو پتر آئے دوڑے دوڑے تیرہ اُتے لکھا نا سامنے رکھ کے پیچھے کھڑے ہو گئے دسواں پتر پیچھے دوڑیا لگا ہوندا ہے جدا نا سی حضرت عبد اللہ رضی اللہ تعالی عنہ انہا نہیں انہا انہا عورت واسطے بولی جائے انیا محفل سن دے جتا کئی فرق دا پتہ نہیں لگا میں آخیا یہ پتہ نہیں لگا سارے سبحان اللہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آئے تیر تے نا لکھیا سامنے رکھیا پیچھے زبا ہونا لیچ کھلو گئے حضرت عبد المطلب فرمایا او پترو گل سنو مینو کافر نے 30 سال پہلا مینا ماریا سی لا والا دلک تیرے کو اولاد نہیں والا مالا لگتا نہ مالے تے آکھنا ساڑے نالے تے میں منت مندی سی مولا 10 پتر دے میں میری انکھا سامنے جوان ہون میں ایک تیری رات قربان کر دیں گا پترو تو اڈا کی خیال ہے انہوں نے کہا ابا جی میں تو اڈا خیال ہے وہ کوئی آج کل دے پترہ ورگے تو نہیں سڑنا پی اببہ آکھے پتر ہے تو آڈا کی خیال ہے تو آکھنا اببہ جی تسی جو دسا مچوں کسے ایک نو کرنا ہے تسی دسے رال کے تو آڈا ہی کر لی دی حسن دی گال نہیں رون دی گال ماں پہ اندادم تے احترام کرنا چاہی دی میرے آقا ہے میں نہیں فرمانا ابن الزبیحین سرکار دسے آو لوگ کو صرف میرا ذکر ہی نہ کریا کرو نال میرے ماں پہ اندہ ذکر بھی کریا کرو جڑا بندہ والدین دا گستاخ ہے ادب نہیں کردا او جنیاں مردی باتاں ریاستاں کرے قیامت والے دن جنت دے بھی ول تک وی نہیں سکدا جنت تے چن نہیں جانا جے والدین او دے تراد ساواں دا کوئی اعتبار نہیں کیڑے ویلے نکل جانے تے جے ماپے ناراض نے اج گھر جا کے سون تو پہلا انہاں دے پیر پھڑ کے معافی مانگ لو پتہ نہیں دن چڑھنا ہے کنے پر ماپے ناراض نہ ہو حضرت عبد المطلب نے تیر پھڑے کول ایک انہاں دا وڈا رب سی جنوں کہندے نے حبل اور ایک حبل دا مجاور سی مجاور کہندے نے سادہ جیہا ترجمہ انج کر لو بوکر پھیرن والا لگان تو کھا دتا اگر بتیاں تو کھا دتیاں پھل پا دتے لوکاں نوں آن جان والے نوں دسیا اے دے نیڑے کیویں آونا اے دے اتوں دی لنگنا ہے تھلے اوں دی لنگنا ہے سادہ تے سلیس تے لفظاں چینج کہہ لو انہاں تے رب دیاں ناساں تے کناں چوں کٹا شٹا کڈن والا اونوں کہندے نے مجاور تے فال وی کڈدا سی اودے پیسے لیندا سی علیحدہ حضرت عبد المطلب نے گٹھا پھڑیا آواز ماری ہوبل تے مجاور ادھر آ تیر کھینچو انہیں ایک تیر پھڑ کے کھچیا نام سی حضرت عبداللہ دا کہنے لگا جی عبداللہ ہاتھ میں تو آواز آئی او مجاورا او بول دیا مجاورا تینوں کی پتا ہوئے عبداللہ کا ہوں او تینوں عبداللہ دی شان تے عظمت دا کی پتا ہو کیونکہ ہن نام نکلا ایسی نا حضرت عبداللہ دا آج بھی بڑے مجاور ہیں جڑے نبی دے ماپیاں دی عظمت ہونے جان اللہ اکبر مینوں حضرت صاحب نے کہا سی بانیاں نے محفل نے میلاد وی بیان کرنا ہے تے والدین دا ذکر وی کرنا ہے تے میں کہ کڈا ہی چنگا ہوے نبی دا میلاد وی بیان ہوے نبی دے ماپیاں دی عظمت وی بیان ہو کیونکہ ساڈے سارے دے ماں پیو نبی دے ماں پیو دے جوڑیاں تو قربان توجہ نبی پاک صاحب الاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو حضرت عبد المطلب چونکہ پتر دا نام نکلا ایسی نا گٹوں پھڑیا تے بدار وچ لے کے ٹر پہ آواز ماری جاندل اوفی بے نظری اوفی بے نظری فرمایا لوگو دیکھ لو عبد
ਤੇ ਪੁੱਤਰੇ ਬਾਪੜੀ ਮੰਨਣ ਪੂਰੀ ਕਰਨ ਲੱਗਾ ਜੇ ਆ ਜਾ ਕੇ ਪੁੱਤਰ ਨੇ ਟਾਇਆ ਹਲਕ ਤੇ ਛੁਰੀ ਰੱਖੀ ਮੱਕੇ ਵਾਲੇ ਆ ਗਏ ਕਿਸੇ ਛੁਰੀ ਫੜ ਲਈ ਕਿਸੇ ਕੁੱਟੇ ਫੜ ਲਿਆ ਕਿਸੇ ਲੱਕੋ ਜੱਫਾ ਮਾਰ ਲਿਆ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਅਬਦੁੱਲਾ ਨੂੰ ਦਬਾ ਨਾ ਕਰੀ ਮੱਕੇ ਦਾ ਚਰਾਗ ਅਬਦੁੱਲਾ ਮੱਕੇ ਦਾ ਹੁਸਨ ਖੂਬਸੂਰਤ ਅਗਰ ਅਬਦੁੱਲਾ ਚਲਾ ਗਿਆ ਮੱਕੇ ਦੀਆਂ ਰੌਣਕਾਂ ਚਲੀਆਂ ਜਾਣੀਆਂ ਅਗਰ ਅਬਦੁੱਲਾ ਜ਼ਬਾ ਹੋ ਗਿਆ ਤੇ ਮੱਕੇ ਦੀਆਂ ਰੌਣਕਾਂ ਚੱਲੀਆਂ ਜਾਣੀਆਂ ਨੇ ਮੱਕੇ ਦਾ ਚਿਰਾਗ ਗੁੱਲ ਹੋ ਜਾਣਾ ਅਸਾਂ ਇਹਨੂੰ ਜ਼ਬਾ ਨਹੀਂ ਕਰਨ ਦੇਣਾ ਕੋਈ ਹੋਰ ਤਰੀਕਾ ਸੋਚ ਲੈਨੇ ਆ ਤੇਰਾ ਰੱਬ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਪੁੱਤਰ ਵੀ ਬਚ ਜਾਏ ਹੁਣ ਤਰੀਕਾ ਕੀ ਸੋਚਿਆ ਕੋਲ ਇੱਕ ਕਹਿਣਾ ਰਹਿੰਦੀ ਸੀ ਮੈਂ ਅੱਗੇ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਿਆ ਕਾਹਨ ਕੌਣ ਹੈ ਸਾਰੇ ਬੰਦੇ ਰਲ ਕੇ ਕਹਿਣਾ ਕੋਲ ਗਏ ਉਹਨੇ ਜਾ ਕੇ ਆਖਿਆ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੇ ਇੱਕ ਮੰਨਤ ਮੰਨੀ ਸੀ ਅੱਲਾ ਮੈਨੂੰ 10 ਪੁੱਤਰ ਦੇਵੇ ਇੱਕ ਤੇਰੀ ਰਾਹ ਤੇ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿਆਂਗਾ ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦਾ ਕੁਰਲਾ ਨਿਕਲ ਆਇਆ ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਬੜਾ ਹੁਸੀਨ ਹੈ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਹੈ ਸਾਡੇ ਮੱਕੇ ਦਾ ਚਰਾਗ ਉਹਨੂੰ ਜ਼ਬਾ ਕਰਨ ਲੱਗਿਆ ਤੇ ਅਸੀਂ ਆਨੇ ਉਹਨੂੰ ਜ਼ਬਾ ਨਾ ਕਰ ਕੋਈ ਐਸਾ ਤਰੀਕਾ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲ ਹੈ ਭਈ ਅਬਦੁੱਲਾ ਵੀ ਬਚ ਜਾਏ ਤੇ ਉਹਦਾ ਰੱਬ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਹੁਣ ਹੈ ਤੇ ਸੀ ਉਹ ਯਹੂਦਣ ਲੇਕਿਨ ਉਹਨੇ ਗੱਲ ਬੜੀ ਪਤੇ ਦੀ ਦੱਸੀ ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਛਾ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਇੱਕ ਬੰਦੇ ਦੇ ਖੂਨ ਬਹਾ ਦੀ ਕਿੰਨੀ ਕੀਮਤ ਹੈ ਉਹਨੇ ਕਿਹਾ 10 ਊਂਟ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜਾਓ ਮਸਲਾ ਹੱਲ ਹੋ ਗਿਆ ਇੱਕ ਪਾਸੇ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦੀ ਪਰਚੀ ਪਾ ਲੈਣਾ ਇੱਕ ਪਾਸੇ 10 ਊਂਟਾਂ ਦੇ ਨਾਂ ਦੀ ਪਰਚੀ ਪਾ ਲੈਣਾ ਜੇ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਨਾਂ ਨਿਕਲੇ ਤੇ ਊਂਟ 20 ਕਰ ਦਿਆ ਜੇ ਫਿਰ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਨਿਕਲੇ ਤੇ 30 ਕਰ ਦਿਆ ਜੇ ਊਂਟ ਵਧਾਉਂਦੇ ਜਾਇਓ ਕਿਤੇ ਤੇ ਰੱਬ ਮੰਨੇਗਾ ਲਓ ਜੀ ਆ ਕੇ ਪਰਚੀਆਂ ਪੈ ਗਈਆਂ ਇੱਕ ਪਾਸੇ ਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਦੂਸਰੇ ਪਾਸੇ 10 ਊਂਟ ਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਨਿਕਲਿਆ ਊਂਟ 20 ਹੋ ਗਏ ਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਊਂਟ 30 ਹੋ ਗਏ ਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਊਂਟ 40 ਹੋ ਗਏ ਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਊਂਟ 50 ਹੋ ਗਏ ਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਊਂਟ 60 ਹੋ ਗਏ ਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਊਂਟ 70 ਹੋ ਗਏ ਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਊਂਟ 80 ਹੋ ਗਏ ਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਊਂਟ 90 ਹੋ ਗਏ ਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਾ ਇੱਕ ਬੰਦੇ ਦੇ ਖੂਨ ਬਹਾ ਦੀ ਕੀਮਤ 10 ਊਂਟ ਲੈ ਇੱਥੇ 90 ਹੋ ਗਏ ਆਵਾਜ਼ ਆਈ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਅਬਦੁੱਲਾ ਦੀ ਸ਼ਾਨ ਦਾ ਕੀ ਪਤਾ ਹੋਵੇ ਇਹਦਾ ਨਬੀ ਪਾਕ ਇਹ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਰਸੂਲ ਦਾ ਬਾਪ ਇਹਦੀ ਅਜ਼ਮਤ ਅਗਰ ਮੈਂ ਨਹੀਂ ਦੱਸਣੀ ਹੋਰ ਕੌਣ ਦੱਸੇਗਾ ਊਂਟ 100 ਹੋ ਗਏ ਪਰਚੀ ਕੱਢੀ ਨਾ ਊਂਟਾਂ ਦਾ ਨਿਕਲ ਆਇਆ 100 ਊਂਟ ਹੋ ਗਏ ਪਰਚੀ ਨਿਕਲੀ ਊਂਟਾਂ ਦੇ ਨਾਂ ਦੀ ਲੋਕੀ ਬੜੇ ਖੁਸ਼ ਹੋਏ ਅਬਦੁੱਲ ਮੁਤਲਬ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਇਵਜ਼ ਊਂਟਾਂ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਕਬੂਲ ਕਰ ਲਈ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲ ਮੁਤਲਬ ਫਰਮਾਇਆ ਗੱਲ ਸੁਣੋ ਪਰਚੀ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਕੱਢੀ ਜੇ ਮੈਂ ਕਿਹਾ ਨਹੀਂ ਉਹਨੇ ਕਿਹਾ ਫਿਰ ਮੈਂ ਯਾਰਾਂ ਦਾ ਯਾਰ ਹਾਂ ਮੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਤੁਸੀਂ ਕੋਲੋਂ ਆਖਦੇ ਹੋ ਪਏ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਵਾਰੀ ਫੇਰ ਪਰਚੀ ਕੱਢੋ ਪਰਚੀ ਦੂਸਰੀ ਵਾਰੀ ਫੇਰ ਕੱਢੀ ਫੇਰ ਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਫਰਮਾ ਤਰੀ ਊਂਟਾਂ ਦਾ ਫਰਮਾ ਤਰੀਜੀ ਵਾਰੀ ਫੇਰ ਕੱਢੋ ਫੇਰ ਕੱਢੀ ਫੇਰ ਨਾ ਊਂਟਾਂ ਦਾ ਲਓ ਜੀ 100 ਊਂਟ ਜ਼ਬਾ ਕੀਤਾ ਗਿਆ ਕਿੰਨੇ ਊਂਟ 100 ਐਲਾਨ ਕਰਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਉਹ ਕੱਚਾ ਖਾਣ ਵਾਲਿਓ ਆ ਜਾਓ ਓਏ ਪੱਕਾ ਖਾਣ ਵਾਲਿਓ ਆ ਜਾਓ ਇਨਸਾਨ ਵੀ ਆ ਗਏ ਪਰਿੰਦੇ ਵੀ ਆ ਗਏ ਦਰਿੰਦੇ ਵੀ ਆ ਗਏ ਆ ਕੇ ਖਾਂਦੇ ਰਹੇ ਕੀ ਖਾਂਦੇ ਰਹੇ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਅੱਬਾ ਜੀ ਦੇ ਸਿਰ ਦਾ ਸਦਕਾ ਖਾਂਦੇ ਰਹੇ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਅੱਬਾ ਜੀ ਦੇ ਸਿਰ ਦਾ ਉਦੋਂ ਸਾਰੇ ਹੀ ਖਾਦਾ ਸੀ ਹੁਣ ਭਾਵੇਂ ਮੁੱਕਰ ਜਾਣ ਹੁਣ ਤੇ ਉਂਝ ਹੀ ਸਦਕੇ ਦੇ ਕਾਇਲ ਨਹੀਂ ਉਦੋਂ ਸਾਰੇ ਹੀ ਖਾਦਾ ਸੀ ਤਵੱਜੋ ਇਹ ਮੈਂ ਜਿਹਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਇਹਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਅੱਬਾ ਜਾਨ ਹੁਣ ਸੁਣ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਅੰਮਾ ਜਾਨ ਕੌਣ ਅਮੀਨਾ ਕਾਇਨਾਤ ਹਜ਼ਰਤ ਆਮਿਨਾ ਆਮਿਨਾ ਬਾਪ ਦਾ ਨਾਂ ਅਬਦੁੱਲਾ ਇਹਦਾ ਮਨ ਅੱਲਾ ਕਾ ਬੰਦਾ ਆਮਿਨਾ ਅਮਨ ਵਾਲੀ ਮੌਲਵੀ ਇੱਕ ਤਕਰੀਰ ਪਿਆ ਕਰੇ ਲਾਹੌਰ ਮੈਂ ਲਾਹੌਰ ਗਿਆ ਤੇ ਉੱਥੇ ਇੱਕ ਤਕਰੀਰ ਪਿਆ ਕਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮਾਪਿਆਂ ਦੇ ਮੁਤਲਕ ਬਕਵਾਸ ਪਿਆ ਕਰੇ ਆਂਦਾ ਸੁਣੀ ਕਹਿੰਦੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਵਾਲਿਦੈਨ ਮੋਮਿਨ ਉਹਨਾਂ ਤੇ ਕਲਮਾ ਹੀ ਨਹੀਂ ਪੜਿਆ ਮੋਮਿਨ ਕਿਵੇਂ ਹੋ ਗਏ ਉਹ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਹੀ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਮੋਮਿਨ ਕਹਿੰਦੇ ਹੋ
ਆਂਦਾ ਲੋਕੋ ਤੁਹਾਡਾ ਕੀਤਾ ਠੀਕ ਹੈ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਤਕਰੀਰ ਪੇ ਸੁਣਦੇ ਹੋ ਤੁਹਾਡਾ ਕੀਤਾ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੈ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਤੁਹਾਨੂੰ ਜੰਨਤ ਮਿਲ ਜਾਣੀ ਹੈ ਜੰਨਤ ਵਿੱਚ ਦੁੱਧ ਦੀਆਂ ਨਹਿਰਾਂ ਆਉਣਗੀਆਂ ਫਲ ਖਾਣ ਦੇ ਇਰਾਦੇ ਨਾਲ ਹੱਥ ਅੱਗੇ ਕਰੋਗੇ ਫਲ ਤੁਹਾਡੇ ਹੱਥ 'ਚ ਆ ਜਾਣੇ ਲੋਕ ਉੱਥੇ ਤੁਹਾਨੂੰ ਮੱਛਲੀ ਦਾ ਗੋਸ਼ਤ ਖਵਾਇਆ ਜਾਣਾ ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਵੀ ਰੁੱਕ ਜਾ ਇਹ ਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਪਤਾ ਹੈ ਉੱਥੇ ਦੁੱਧ ਦੀਆਂ ਨਹਿਰਾਂ ਹੋਣਗੀਆਂ ਇਹ ਵੀ ਪਤਾ ਹੈ ਫਲ ਖਾਣ ਦੇ ਇਰਾਦੇ ਨਾਲ ਹੱਥ ਅੱਗੇ ਕਰਾਂਗੇ ਫਲ ਹੱਥ ਵਿੱਚ ਆ ਜਾਣਾ ਮੌਲਵੀ ਤੂੰ ਆਖਿਆ ਉੱਥੇ ਮੱਛਲੀ ਦਾ ਗੋਸ਼ਤ ਖਵਾਇਆ ਜਾਣਾ ਮੈਨੂੰ ਇੰਨਾ ਦੱਸ ਦੇ ਮੱਛਲੀ ਜਲਦੀ ਏ ਆਂਦਾ ਕੁਰਾਨ ਪੜੋ ਮੈਂ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜਿਆ ਪਰ ਤੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਆਂਦਾ ਮੱਛਲੀ ਜਲਦੀ ਏ ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਵੀ ਕਿਵੇਂ ਜਲਦੀ ਏ ਆਂਦਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਯੂਨਸ ਅਲੈ ਸਲਾਮ 40 ਦਿਨ ਮੱਛਲੀ ਦੇ ਪੇਟ ਚ ਰਹੇ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਇਸ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਮੱਛਲੀ ਨੂੰ ਜਲਦੀ ਬਣਾ ਦਿੱਤਾ ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਵੀ ਡੰਡੀਆਂ ਪਿਆ ਮਾਰਨਾ ਅਗਰ ਮੱਛਲੀ ਦੇ ਪੇਟ ਅੰਦਰ ਯੂਨਸ ਅਲੈ ਸਲਾਮ 40 ਦਿਨ ਕਿਆਮ ਕਰੇ ਮੱਛਲੀ ਚਲਦੀ ਏ ਆਦਨਾ ਦਾ ਕੀ ਮਖਾਂ ਏ ਜਿਹਦੇ ਪੇਟ ਅੰਦਰ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ 2 ਮਹੀਨੇ ਕਿਆਮ ਕਰਦਾ ਰਿਹਾ ਉਸ ਆਮਿਨਾ ਦਾ ਕੀ ਮਕਾਮ ਹੈ ਜਿਹਦੇ ਪੇਟ ਅੰਦਰ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਕਿਆਮ ਕਰਦਾ ਰਿਹਾ ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਤੂੰ ਹਦੀਸ ਨਹੀਂ ਨਾ ਪੜ੍ਹੀ ਤਾਂ ਹੀ ਤੇ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਹੋ ਮੈਂ ਕਿਹਾ ਹਦੀਸ ਸੁਣਾ ਕਹਿੰਦਾ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਬਾਰਗਾਹ ਚਰਜ ਕੀਤੀ ਮੌਲਾ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਜਾਵਾਂ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾ ਯਾ ਅੱਲਾ ਦੁਆ ਮੰਗਾ ਫਰਮਾਇਆ ਨਾ ਦੁਆ ਨਹੀਂ ਮੰਗਣੀ ਅਗਰ ਦੇਖੇ ਨਾ ਇਹ ਮੂਮਿਨਾ ਹੁੰਦੀ ਤਾਂ ਦੁਆ ਮੰਗਣੇ ਕੀ ਇਜਾਜ਼ਤ ਨਾ ਮਿਲਦੀ ਮੈਂ ਕਿਹਾ ਤੈਨੂੰ ਇਸ ਹਦੀਸ ਵਿੱਚ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਦਾ ਨਕਸ ਨਜ਼ਰ ਆਇਆ ਸੁੰਨੀ ਨੂੰ ਇਸੇ ਹਦੀਸ ਵਿੱਚ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਦਾ ਮਕਾਮ ਨਜ਼ਰ ਆਇਆ ਆਂਦਾ ਜੀ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੈਂ ਕਿਹਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਗੱਲ ਤੇ ਕੁਰਾਨ ਦਾ ਫੈਸਲਾ ਹੈ ਮੇਰੇ ਮਸਲਕ ਦੇ ਮੁਤਬਰ ਤੇ ਮੁਕਤਦਰ ਉਲਾਮਾ ਬੈਠੇ ਨੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੇ ਜੋੜਿਆਂ ਨੂੰ ਹੱਥ ਲਾ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਕੁਰਾਨ ਦਾ ਫੈਸਲਾ ਹੈ ਕੋਈ ਮੂਮਿਨ ਕਾਫਰ ਦੀ ਕਬਰ ਤੇ ਨਾ ਜਾਏ ਅੱਲਾ ਨੇ ਕੁਰਾਨ 'ਚ ਹੁਕਮ ਦੇ ਦਿੱਤਾ ਹੈ ਮੂਮਿਨ ਦਾ ਕਾਫਰ ਦੀ ਕਬਰ ਤੇ ਜਾਣਾ ਹਰਾਮ ਹੈ ਕਿਉਂਕਿ ਦੁਆ ਹੀ ਨਹੀਂ ਮੰਗਣੀ ਤੇ ਜਾਣਾ ਕੀ ਲੈਣਾ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਜੰਨਤ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਅੱਲਾ ਨੇ ਮਨਾ ਕਰ ਦਿੱਤਾ ਮੈਂ ਕਿਹਾ ਮੂਮਿਨ ਦਾ ਕਾਫਰ ਦੀ ਕਬਰ ਤੇ ਜਾਣਾ ਮਨਾ ਹੈ ਕੁਰਾਨ ਮਨਾ ਕਰ ਦਿੱਤਾ ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਵੀ ਦੱਸ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਜਾਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲੀ ਕਿ ਨਹੀਂ ਆਂਦਾ ਜੀ ਮਿਲ ਗਈ ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਰ ਮਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਮੂਮਿਨਾ ਹੈ ਕਾਫਰਾ ਨਹੀਂ ਆਂਦਾ ਜੀ ਦੁਆ ਮੰਗਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਮਿਲੀ ਤਵੱਜੋ ਓਏ ਵੱਡਾ ਬੰਦਾ ਫੌਤ ਹੋ ਜਾਏ ਬਾਲਗ ਤੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਮੰਗਨੇ ਆ ਅੱਲਾਹੁਮ ਮਗਫਿਰ ਲਹਯਨਾ ਵਮੈਯਤਨਾ ਵਸ਼ਾਹਿਦਨਾ ਵਗਾਇਬਨਾ ਵਸਗੀਰਨਾ ਵਕਬੀਰਨਾ ਵਦਕਰਨਾ ਵਉਨਥਾਨਾ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੌਲੀ ਹੌਲੀ ਬੋਲੇ ਹੈ ਇਹ ਯਾਦ ਕਰਨੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ ਦੁਆਵਾਂ ਅੱਲਾਹੁਮ ਮਗਫਿਰ ਅੱਲਾ ਮਗਫਰਤ ਕਰ ਇਸ ਮੈਯਤ ਦੀ ਹਾਜ਼ਰ ਦੀ ਗੈਬ ਦੀ ਮੁਅੰਨਸ ਦੀ ਮੁਜ਼ੱਕਰ ਦੀ ਅੱਲਾਹੁਮ ਮਗਫਿਰ ਮਗਫਰਤ ਕਰ ਤੇ ਜੇ ਕੋ ਬੱਚਾ ਫੌਤ ਹੋ ਜਾਏ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਇਹ ਦੁਆ ਮੰਗਦੇ ਹੋ ਨਹੀਂ ਅੱਲਾਹੁਮ ਮਜਅਲ ਹੋਲਾਨਾ ਫਰਤਮ ਵਜਅਲ ਹੋਲਾਨਾ ਅਜਰਮ ਵਜ਼ੁਖਰਮ ਵਜਅਲ ਹੋਲਾਨਾ ਸ਼ਾਫੀਉਂ ਵਮੁਸ਼ਫਾ ਅੱਲਾ ਇਹ ਬੱਚਾ ਮਾਸੂਮ ਹੈ ਇਹਨੇ ਗੁਨਾਹ ਕੀਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਨੂੰ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਪੇਸ਼ ਰਹੋ ਸ਼ਿਫਾਤ ਕਰਨ ਵਾਲਾ ਬਣਾ ਮੈਂ ਕਿ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਮਾਬੂਬ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮੌਲਾ ਮਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਮੰਗਾ ਫਰਮਾ ਨਾ ਯਾਦ ਰੱਖੋ ਫਰਮਾ ਜੇ ਤੇਰੀ ਜ਼ਬਾਨ ਵਿੱਚੋਂ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਨਿਕਲ ਆਏ ਅੱਲਾਹੁਮ ਅਗਫਿਰ ਲੈ ਉਮੀ ਯਾਦ ਰੱਖ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਬਖਸ਼ ਲੈ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਆਖਣਾ ਪਤਾ ਨਹੀਂ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਗੁਨਾਹ ਕਰਦੀ ਰਹੀ ਏ ਸੋਹਣਿਆ ਅਸਾਂ ਤੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਵੀ ਪਾਕ ਕੀਤਾ ਹੈ ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਵੀ ਪਾਕ ਹੀ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ
رسول کے غلام ہیں موت بھی قبول ہے تو جو ہے مولوی صاحب آج بڑا سارا مدرسہ بنا کے تحفیظ القرآن بچے قرآن حفظ کر دے دو سال بعد مولوی دستار بندی کر دے بچے نے وڈی وڈی داڑی والا مولوی صادق کے ممبر تے بٹھا کے تقریر کراندا تے مولوی نبی دا فرمان لوگ کا سامنے بیان کردا میں فرمان تو انہوں بھی سنانے لگا ساڈے علماء بھی بیان کردے نے انہاں دے مولوی بھی بل اتفاق سارے ہی اس حدیث نو بیان کردے مولوی صاحب کی کہندے نے جنہاں قرآن پاک حفظ کیتا قیامت والے دن انہاں دے باپیاں دے سراں تے سورج نو چمکدار تاج پوائے جانے لوکی پوچھن گے دسو کیڑی امت دے نبی نے آکھیا جائے گا لوگو کسے امت دے نبی نے جے انہاں بچیاں دے والدین نے جنہاں قرآن حفظ کیتا ہے نہ کم مولوی ٹنڈی پہ مار دے انہاں بچیاں دے ماپیاں دی شان جنہاں قرآن حفظ کیتا ہے او دے ماپیاں دی شان ہوے گی جدے اتے اللہ نے پورا قرآن نازل فرمایا او دے ماپیاں دی کوئی شان نہیں او دے روزے جئی اچھا کوئی نہ سونے جیا پت کوئی نہ ماں جئی ماں کوئی نہ سونے جیا پت کوئی نہ اودی ماں جئی مل کے پڑھو سونے جیا پت کوئی نہ اودی ماں جئی اے ماں کوئی نہ سونے جیا پت کوئی نہ میں کہا مولوی منادرہ کرنا ہی ہوں تو کرنا بے ٹنگا مولوی منادرے واسطے بڑی چھتی تیار ہو جاتا ہوں جانا پمے کا کنا ہوگا آندا منادرہ تے کرنا پر فیصلہ بڑا سارا مولوی کرے گا میں کہا کون آندا شیوخ شیخ شیوخ کوئی بڑا میں کہا میں کسے بڑے کو اپنے منادرے کا فیصلہ نہیں کرانا آندا کون کرے گا میں کہا چیدہ دودی مینو آندا جی وہ کی کرے گا میں کہا کمال کرے گا آندا جی کیویں میں کہا چل چلیے انہیں بھی ڈول پھڑ لیا میں بھی پھڑ لیا وجہ ہے میں جا کے ڈول سامنے رکھا میں کہا چھیدیا دو کلو پائی انہیں ایک ڈول پایا دوسرا پایا تیسرا پایا میں کہا چھیدیا بس کر دو کلو کدوں نہ ہو گیا آندا شاہ جی لے جو بچے پیڑ گئے ਉਨੀ ਦੇਰ ਨੂੰ ਹੌਲੀ ਜੀ ਬਾਲਟੀ ਉਹਨੇ ਮੈਂ ਅੱਗੇ ਕਰ ਦਿੱਤੀ ਆਂਦਾ 3 ਕਿਲੋ ਪਾ ਉਹਨੇ ਬਾਲਟੀ ਚ ਮਾਰਿਆ ਧਿਆਨ ਆਂਦਾ ਦਫਾ ਜਾ ਆਂਦਾ ਉਹ ਜੀ ਦਿਆ ਮੈਂ ਦੁੱਧ ਮੰਗਿਆ ਤੂੰ ਝਿੜਕਾ ਦੇ ਮੈਂ ਆਂਦਾ ਮੈਂ ਮਰ ਜਾਣਾ ਪਰ ਇਸ ਬਾਲਟੀ ਵਿੱਚ ਦੁੱਧ ਨਹੀਂ ਪਾਣਾ ਮੈਨੂੰ ਆਂਦਾ ਸ਼ਾਹ ਜੀ ਵੇਖ ਲੋ ਛੀਦਾ ਦੁੱਧ ਨਹੀਂ ਜੇ ਦੇਣਾ ਮੈਂ ਕਹਾਂ ਛੀਦਿਆ ਦੁੱਧ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਾਲਟੀ ਵਿੱਚ ਪਾਉਂਦਾ ਆਂਦਾ ਸ਼ਾਹ ਜੀ ਗੌਰ ਕਰੋ ਬਾਲਟੀ ਵਿੱਚੋਂ ਗੰਦੀ ਏ ਸ਼ਾਹ ਜੀ ਗੌਰ ਕਰੋ ਪਾਰਟੀ ਵਿੱਚੋਂ ਗੰਦੀ ਏ ਤੇ ਮੈਂ ਵਡੇਰਿਆਂ ਕੋਲੋਂ ਸੁਣਿਆ ਏ ਦੁੱਧ ਅੱਲਾ ਦਾ ਨੂਰ ਹੁੰਦਾ ਏ ਮੈਂ ਗੰਦੀ ਬਾਲਟੀ ਚ ਕਿਵੇਂ ਪਾ ਦਿਓ ਮੈਂ ਕਿਹਾ ਛੀਦਿਆ ਚੁਣੀਆਂ ਪੜਿਆ ਆਂਦਾ ਸ਼ਾਹ ਜੀ ਸਕੂਲ ਦਾ ਮੂੰਹ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਵੀ ਫੈਸਲਾ ਹੋ ਗਿਆ ਛੀਦਾ ਪੜਿਆ ਕੋਈ ਨੀ ਸਕੂਲ ਦਾ ਮੂੰਹ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਇਹ ਜੇ ਦੁੱਧ ਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਨੂਰ ਮੰਨੇ ਤੇ ਗੰਦੀ ਬਾਲਟੀ ਚ ਪਾਉਣਾ ਦੁਆਰਾ ਨਹੀਂ ਕਰਦਾ ਉਹ ਅਲੀ ਮੁੰਬਦਾ ਦੁਸੂਰ ਹਰ ਸ਼ੈ ਨੂੰ ਜਾਣਨ ਵਾਲਾ ਏ ਉਹਨੂੰ ਨਹੀਂ ਸੀ ਪਤਾ ਆਮਿਨਾ ਦਾ ਪੇਟ ਪਾਕ ਨਹੀਂ ਉਹਨੇ ਉੱਥੇ ਆਪਣੇ ਨਬੀ ਦਾ ਨੂਰ ਕਿਉਂ ਰੱਖਿਆ ਉਹ ਪਿਛਲੇ ਬੰਦੇ ਤੁਸੀਂ ਨਾਰਾ ਨਹੀਂ ਮਾਰਦੇ ਪਏ
ਉਹ ਪਿਛਲੇ ਬੰਦੇ ਤੁਸੀਂ ਨਾਰੇ ਵੱਲੋਂ ਕਮਜ਼ੋਰੀ ਕਰਦੇ ਹੋ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮਿਲਾਦੀ ਬੈਠੇ ਹੋ, ਖੁਸ਼ੀ ਚ ਨਾਰਾ ਮਾਰੋ, ਬੇੜੇ ਪਾਰ ਹੋ ਜਾਣੇ। ਓਏ ਅਸੀਂ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮਿਲਾਦੀ ਆ, ਫਸਾਦੀ ਨਹੀਂ। ਫਸਾਦੀ ਔਰ ਹੈ, ਅਸੀਂ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮਿਲਾਦ ਮਨਾ ਵਾਲੇ ਆ, ਦਿਨ ਰਾਤ ਨਬੀ ਦੇ ਤਰਾਨੇ ਪੜਨ ਵਾਲੇ, ਔਰ ਸਾਡਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਈਮਾਨ ਹੈ ਸਾਡੇ ਆਕਾ ਨੇ ਸਾਨੂੰ ਬਚਾ ਲੈਣਾ। ਇਹ ਗੱਲ ਉਹ ਕਰਦਾ ਜਿਹਦਾ ਪਿੱਛਾ ਕਾਇਮ ਹੋਵੇ। ਹਾਂ ਹਾਂ, ਮਰ ਗਏ ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਕਹਿਣ ਮਰ ਗਏ, ਸਾਡਾ ਤੇ ਹਰ ਇੱਕ ਤਾਜਦਾਰ ਜਿੰਦਾ, ਸਾਡੇ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਤੁਸੀਂ ਦਾਵਾ ਕਰਨਾ। ਮੌਲਾਨਾ ਰੂਮ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਬੱਕਰੀ ਇੱਜ਼ਤ ਨਾਲ ਵਿਛੜ ਗਈ ਤੇ ਮਗਰ ਲੱਗਿਆ ਬਘਿਆੜ। ਹਮੇਸ਼ਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜਮਾਤੋਂ ਲੈ ਜਾਏ ਬਘਿਆੜਾਂ ਵਸ ਪੈ ਜਾਂਦਾ। ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਜਮਾਤ ਵਿੱਚ ਹੀ ਰੱਖੇ। ਬੱਕਰੀ ਬਚਣ ਵਾਸਤੇ ਦੌੜਦੀ ਏ, ਬਘਿਆੜ ਫੜਨ ਵਾਸਤੇ ਦੌੜਦਾ। ਬੱਕਰੀ ਅੱਗੇ ਅੱਗੇ, ਬਘਿਆੜ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ। ਬੱਕਰੀ ਮਾਰੀ ਛਲਾਂਗ ਤੇ ਦਲ ਦਲ ਚ ਖੁੱਭ ਗਈ, ਪਿੱਛੋਂ ਬਘਿਆੜ ਤੇਜ਼ ਲਗਾ ਹੁੰਦਾ ਸੀ। ਉਹਨੇ ਛਲਾਂਗ ਮਾਰੀ, ਉਹ ਬੱਕਰੀ ਤੂੰ ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਖੁੱਭ ਗਿਆ। ਬੱਕਰੀ ਹੱਸਣ ਲੱਗ ਪਈ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਹੱਸੀ ਕਿਉਂ ਏ? ਆਂਦੀ ਏ ਫੜ ਲਈ, ਬੜਾ ਤੂੰ ਮੇਰੇ ਤੇਜ਼ ਆਇਆ, ਪਰ ਮੈਂ ਤੇਰੇ ਹੱਥ ਨਹੀਂ ਆਈ। ਹੁਣ ਸੁਣ, ਮੈਂ ਹੱਸੀ ਇਸ ਵਾਸਤੇ ਆ, ਮੇਰਾ ਮਾਲਿਕ ਤੇ ਹੈ ਵੇ, ਉਹਨੇ ਜਦੋਂ ਬੱਕਰੀਆਂ ਵਾੜੇ ਵਿੱਚ ਤਾੜਨੀਆਂ ਨੇ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਗਿਣੇਗਾ। ਜੇ ਵਿੱਚ ਮੈਂ ਨਾ ਹੋਈ ਤੇ ਆਖੇਗਾ ਓਹੋ, ਚੀਨੀ ਤੇ ਉੱਥੇ ਰਹਿ ਗਈ, ਓਏ ਉਹਨੇ ਤੇ ਮੈਨੂੰ ਲੈਣ ਆ ਜਾਣਾ। ਉਹ ਬਘਿਆੜਾ ਤੇਰਾ ਕੌਣ ਹੈ? ਸੁਣੀਓ, ਸਾਡੇ ਤੇ ਹੈ ਨੇ, ਸਾਡੇ ਆਕਾ ਨੇ ਬਚਾ ਲੈਣਾ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਤੁਹਾਡਾ ਅਜੀ ਦਾ ਕਹਿੰਦੇ ਆ, ਗੁਨਾਹਗਾਰ ਜੋ ਮਾਸ਼ਰ ਮੇ ਫਰਿਆਦ ਕਰੇਗੇ, ਗੁਨਾਹਗਾਰ ਜੋ ਮਾਸ਼ਰ ਮੇ ਫਰਿਆਦ ਕਰੇਗੇ, ਆਇਆ ਹੂੰ ਮੈਂ ਆਇਆ ਹੂੰ ਸਰਕਾਰ ਕਹੇਗੇ, ਆਇਆ ਹੂੰ ਮੈਂ ਆਇਆ ਹੂੰ ਸਰਕਾਰ, ਮਿਲ ਕੇ ਪੜੋ, ਆਇਆ ਹੂੰ ਮੈਂ ਆਇਆ ਹੂੰ ਸਰਕਾਰ, ਸਰ ਸਜਦੇ ਮੇਂ ਹੋਗਾ ਤੋ ਖੁੱਲ ਜਾਏਗੀ ਜ਼ੁਲਫੇ। ਇਹ ਦੁਨੀਆਦਾਰੀ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਹੈ, ਮਹਿਬੂਬ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਵੇ ਤੇ ਮੁਹਿੱਬ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਜਾਂਦਾ, ਤੇ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦਾ ਮਹਿਬੂਬ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਏਗਾ। ਸਰ ਸਜਦੇ ਮੇਂ ਹੋਗਾ ਤੋ ਖੁੱਲ ਜਾਏਗੀ ਜ਼ੁਲਫੇ, ਫਿਰ ਮੈਂ ਕੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਕਾ ਇਸਰਾਰ ਕਰੇਂਗੇ, ਰੱਬੇ ਹਬਲੀ ਉਮਤੀ, ਰੱਬੇ ਹਬਲੀ ਉਮਤੀ, ਫਿਰ ਮੈਂ ਕੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਕਾ ਇਸਰਾਰ ਕਰੇਂਗੇ। ਯਾ ਅੱਲਾ, ਗੁਨਾਹਗਾਰ ਨੇ, ਬਦਅਮਾਲ ਨੇ, ਸਿਆਕਾਰ ਨੇ, ਯਾ ਅੱਲਾ ਕਿਵੇਂ ਬਖਸ਼ੇ ਜਾਣਗੇ? ਅੱਲਾ ਫਰਮਾਏਗਾ, ਸੋਹਣਿਆ ਵਾਲਾ ਸੌਫਾ ਯੋਧੀ ਕਾ ਰੱਬ ਕਫਤਰ ਦਾ, ਅਸਾਂ ਤੇ ਤੈਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨਾ ਹੈ, ਕਿਵੇਂ ਤੂੰ ਆਖੇਗਾ ਅਸੀਂ ਉੱਚਾ ਹੀ ਕਰਦੇ ਹਾਂ। ਸੁਣਾ ਦੋ, ਸੁਣਾ ਦੋ ਯੇ ਮੁਈਤਾ, ਸੁਣਾ ਦੋ, ਸੁਣਾ ਦੋ, ਸੁਣਾ ਦੋ ਯੇ ਮੁਈਤਾ, ਸੁਣਾ ਦੋ, ਹੋਗਾ ਵਹੀ ਹੋਗਾ ਜੋ ਯਾਰ ਕਹੇਂਗੇ, ਹੋਗਾ ਵਹੀ ਹੋਗਾ ਜੋ ਯਾਰ ਕਹੇਂਗੇ। ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ ਨੇ, ਇਹ ਤੈਨੂੰ ਜਾਣ ਵਾਲੇ ਨੇ, ਅਬੂ ਜਹਲ ਵਰਗੇ ਨਹੀਂ, ਅਬੂ ਲਹਬ ਵਰਗੇ ਨਹੀਂ। ਯੇ ਕਹਿਰੋ ਗ਼ਜ਼ਬ ਮੇਰਾ ਤੇਰੇ ਦੁਸ਼ਮਨ ਕੇ ਲੀਏ ਹੈ, ਯੇ ਕਹਿਰੋ ਗ਼ਜ਼ਬ ਮੇਰਾ ਤੇਰੇ ਦੁਸ਼ਮਨ ਕੇ ਲੀਏ ਹੈ, ਤੇਰੇ ਚਾਹਨ ਵਾਲੋ ਸੇ ਤੋ ਹਮ ਪਿਆਰ ਕਰੇਂਗੇ, ਤੇਰੇ ਚਾਹਨ ਵਾਲੋ ਸੇ
تو ہم پیار کریں گے پیار کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے رات دی وقار تو اجو کرو میرے نبی پاک دی امی جان ابو آدم کھاؤں میرے نبی پاک اپنی اما جان دے نال 6 سال دی عمر مبارک امی جان بیمار ہو گئی ہاں حضرت دی وقار حضرت تم ایمن نو بلایا بلا کے فرمایا اے ام ایمن ویکھی میرے نال وقت وفا نہیں پیا کردا میرا دل پیا کردا سی اپنے پتر دے لاڈ ہتھی ویکھدی پر وقت وفا نہیں پیا کردا اے ویکھی میرے پتر نو کندا نال نہ لگے وی کیونکہ جدوں ماپے ٹر جانے لے اولاد کندا نال لگ لگ کے روندی اے ویکھی میرے پتر نو کسے شاہ دی کمی نہ ہون دیوی حضرت تم ایمن کہندیاں نے نیاں میں انج دیاں گلاں کیوں پئی کرنی اے حضرت آمنا کہندیاں نے وقت وفا نہیں پیا کرنا اے ماں مرے تے اے ماں بے مکی دے اتے ویر مرنے اے بیڑا بلا بلا باپ مرے محمد پیشا مک جاندا جے ماپے ٹر جان لے تے پتر گلیاں دے وچ رلدے پھر لے پر مینوں اینا پتا اے میرا ناں قیامت تک زندہ رہنا حضرت تمہیں امن کہندیاں نے نیاں میں انج دی گل وسوخ نال کیویں کہہ رہی ہے حضرت آمنا کہندیاں نے نی ام ایمن میرا پتر کوئی عام بچہ نہیں اے کائنات دا والی بن کے آیا ہے مینوں پتہ ہے جدوں لوکاں دا ذکر کرنا ہے نال میرا ذکر وی کریا کرن گے حضرات دی وقار میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم اپنی ماں دی قبر کھودی پتھراں دے پیچھا ہٹا کے اپنی امی جان نو قبر وچ رکھیا ننے ننے ہتھاں نال اپنی ماں دی قبر تے پتھر جوڑے ننے ننے ہتھاں نال پتھر لائے جڑا بدبخت کہندا نبی پاک دی ماں مومنہ نہیں میں تینوں بدبختا دسنا چاہنا میرے نبی دے ہاتھ کڈی شان والے اللہ فرماتا ان الذين يبايعونك انما يبايعون الله يد الله فوق ايديهم وما رميت اذ رميت ولكن الله رمى او ہاتھ کیڑے ہاتھ نے جنہاں دی قسم رب کائنات نے قران وچ فرمائیاں نے میرے آقا دے ہتھاں دی شان کی ہے حضرت سیدہ زہرا پاک دا گھر مبارک میرے آقا آ گئے سیدہ پاک روٹیاں پکا رہی ہیں میرے آقا کریم نے بیڑا پھڑیا تے روٹی چنڈی تندور وچ لا دتی میرے آقا پرا جا کے بیٹھ گئے حضرت سیدہ فاطمہ زہرا تندور دے کول کھلوتیاں ہوئی ہیں تھوڑی دیر تو بعد میرے آقا فرما بیٹی برایا جا سیدہ کہندیاں نے بابا جڑیاں میں لائیاں سن کدوں دیاں پک گئیاں نے جڑی تساں لائی ہے اجے تک کلی ہے وچوں پانی پیا نکلدا ہے میرے آقا فرمایا بیٹی اینو اگ کیویں لگ سکدی ہے ہاتھ میں محمد دے لگے ہوں روٹی نو اگ کیویں لگ سکدی ہے ہلو وجہ ہے وہ ہاتھ کیڑے ہاتھ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہندے ہیں سرکار نے جس رومال نال ہاتھ صاف کیتے سن جدوں بھی وہ رومال کالا ہو جاتا ہے اساں کدی توتا نہیں اٹھ وچ سٹنے آ تے صاف ہو جاتا ہے آٹے نو ہاتھ لگے تے آگ نہ ساڑے بدبختا جس ماں کی قبر تے نبی پاک نے اپنے ہتھاں نال پتھر جوڑے نے اس ماں دی قبر وچ دوزخ دی کھڑکی کنے کھل سکدی
بڑا ٹلا نارا مار دے ہو تسی جو ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو میاں صاحب رحمت اللہ علیہ کھڑی دے تاجدار آفنا دے باپ مرے تے باپ مرے تے سر ننگا ہووے اتے ویر مرن کنڈ خالی ماما پاک محمد پاشا کون کرے رکھوالی میرے آقا علیہ الصلوۃ والسلام مسجد میں تشریف لے کے آئے سیاپا اکرام اٹھ کے کھڑے ہو گئے میرے آقا علیہ السلام کی آنکھوں میں چتھرو آ گئے کسی کے آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں میرے آقا دی آنکھوں میں چتھرو آ گئے سیاپا اکرام عرض کرتے ہیں حضور روئے کیوں کوئی موقع بھی ایسا نہیں کیوں اکھا بھی چتھرو آئے میرے آقا فرمایا جدو کسی تے ویلے اوکھے گزرے ہون نا زندگی وچ تے اچانک چنگے سوکھے ویلے آ جان تے اونوں پچھلے ویلے یاد آ جان اج میری ماں امنا ہوندی تے جویں تسی میرے ول ویکھ کے اٹھ کے کھڑے ہوئے ہو میری ماں ویکھ کے کتنا راضی ہوندی اللہ نے میرے پتر نوں کتنیاں عظمتاں تے شاناں عطا کیتیاں میری ماں راضی ہو جاندی پھر میرے آقا علیہ السلام نے فرمایا او میرے غلامو میں کہنا توجہ کرو آپ فرماتے میری ماں ہوندی تے میری ماں ہوندی میں نماز پڑھدا ہوندا میری ماں آواز مار دی بیٹے محمد رایا فرماتے نے میں نماز چھڈ دیندا اپنی اماں دی گل سن لیندا اے ماں باپ دا ادب احترام کر کے دس کے یہ تو میرے نبی پاک دی حقیقی ماں ہے توجہ ہے ایک بڈڑی جی مائی لاٹھی ٹیک دی کبھی جی مائی مدینے آئی تے لوکاں کولوں پوچھدی پھرے محمد نہیں ویکھیا صحابہ حیران نے اے بی بی کون ایڈی بے باکی نال نبی دا نام لئی جاندی ہے ایک نے پوچھا بی بی کون ہے انہاں کہا محمد پتر نہیں ویکھیا انہاں کہا ہاں ماں انہاں کہا ہاں مینوں دس تے صحیح کتھے نے انہاں کہا چل آ تینوں میں دسوں سیابی اگے اگے ماں پیچھے پیچھے چل دی میرے آقا دی نظر دوروں پئی ماں والی سرکار نلین بھی نہیں پائے اٹھ کے ماں وال دوڑے ماں نو جفا مار لیا کلاوے وچ لے لیا ماں گلاں کر دیئے منہ متھا چوم دیئے تے جا کے اپنی مسند تے میرے آقا بٹھان لگے تھلے فضل والی چادر وچ آئی او چادر جدے وچ جبریل وہی لے کے اوندا رہیا میرے آقا چادر وچھا دتی ہے صحابہ کرام پریشان ہوئے ماں گلاں کر دیئے میرے آقا فرمایا بکریاں دے دورے ون میری ماں نو دے دیو اینے سو درم میری ماں نو دے دیو ماں نو تورن واسطے تھوڑی دور تک گئے جدو واپس آ گئے صحابہ کرام مرد کر دے سونے جدے واسطے ایک ایک شخص کھڑائے اون واسطے تیار او نبی ایسے اما واسطے کھڑائے ہو گئے ودے تھلے چادر وچھائیے سونے آن اے اما کون میرے آقا فرمایا او میرے غلامو اے منو دودھ پیان والی حلیمہ جو ہے نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرماندے نے ایک نہیں دو نہیں دس نہیں پجا نہیں سٹھ نہیں ستر تو زیادہ مرتبہ میں نبی نے اپنا دیدار کرایا ستیا نہیں جاگ دے تو جو ہے جاگ دے دیدار کرایا یہ تو سارے ہی سنے ہیں کہ امام سیوطی نے ستر تو زیادہ مرتبہ نبی دا دیدار کیتا ہے پر اے نہیں پتا کیوں نبی نے کرایا کیوں دیدار توجہ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے سات کتاباں لکھیاں نے نبی پاک دے والدین دے ایمان تے بڑی ہولی سبحان اللہ دے سات کتاباں تے ہن امام سیوطی کی کہندے نے فرماندے نے ایک دن میں رات نوں لیٹیا میری اکھ لگی قسمت جاگ پئی نبی دے والدین آ گئے
آن کے کہندے جلال الدین اسی طرح تے بڑے راضی ہویا تو ساڈے ایمان تے کتاباں لکھ کے لوکاں دے ایمان نو طاقت دتی اے ہن میں چلی ہاں مدینے اپنے لال کو مدنی تاجدار کول چلیاں جا کے کہنے سونے اسی جلال الدین تے بڑے راضی ہاں تم ہی راضی ہو جا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کیسی راضی کیسا راضی کیتا ہے امام سیوطی فرماندے ہیں رب کعبہ دی قسم اے او دن جائے تے اج دا اے لوکی دعاواں منگدے نے مولا ایک واری زندگی وچ سدیا پیا خواب وچ نبی دا دیدار ہو جائے فرمایا میں خوش بخت ہوں جنوں 70 تو زیادہ مرتبہ میرے آقا نے دیدار کرایا جو ہے سانو لوگ کی آخ دیندے نے لو جی ویکھو نا تسی نبی پاک دا میلاد مناندے ہو تسی چنڈے لاندے ہو صحابہ کرام نے چنڈے نہیں سن لائے ہیں بھائی جدو مکے اندر نبی پاک دی ولادت ہوئی سی شاہ جی تے مکے والے چنڈے لائے سن میں کہ بد بخت نہ بن مکے والے ادو مسلمان ہے ہی نہیں سن جدو نبی پیدا ہوئے نے اتھے کوئی مسلمان ہے سی علامہ اقبال فرماتے ہیں کفر سے نکلا اسلام اس لیے ہوں کافر مل گیا درویش کامل تو بندہ سے مولا ہو گیا ادھوں تے ہے ہی کفر سی انہاں چنڈے کتھوں لانے سن پر میں کہ مولوی تینوں چنڈا تے نظر آؤں دا پر تھلے ڈنڈا نظر نہیں آؤں ہیں آندا جی وہ نہ صحابہ کرام نے چنڈیاں نہیں سن لائیاں تسی چنڈیاں لاندے ہو نہ اشتہار نہیں سن چھپواندے تسی اشتہار چھپواندے ہو انہاں بینر نہیں سن لائے تسی بینر لاندے ہو انہاں مرچاں نہیں سن لائیاں تسی کوٹھیاں تے وی لاندے ہو سانوں وی یہ دعا کرے کرو نبی دے میلاد دیاں مرچاں انشاءاللہ منکراں نوں لگدیاں رہیاں انشاءاللہ لگدیاں رہیاں تسی یہ کام کیوں کر دے توجہ ایک ہندی ہے جڑ ایک ہندا تنا جڑ ہووے تے تنا ہوندا ہے جڑ نہ ہووے تے تنا نہیں ہوندا جنی جڑ مضبوط ہوئے گی اوناں تنا طاقتور ہوئے گا جڑ زمین دے تھلے ہوندی ہے تنا باہر ہوندا ہے جڑ پھل نہیں دیندی تنا پھل دیندا ہے میں مثال اس واسطے دینا پیا تو گل سمجھ آ جائے ایک ہندی ہے جڑ ایک ہندا تنا جڑ ہووے تے تنا ہوندا ہے جڑ نہ ہوے تے تنا نہیں جڑ جنی مضبوط ہوئے گی تنا اتنا طاقتور ہوئے گا جڑ زمین وچ ہوندی ہے تنا باہر ہوندا ہے جڑ پھل نہیں دیندی تنا پھل دیندا ہے کوئی بدبخت جا کے تنے نوں آکھے تیری جڑ تے کدی پھل نہیں دتا توں کیوں دینا وہ آکھے گا چپ کر جا جڑ ہے تے میں ہے وا جڑ نہ ہوندی تے میں نہ ہوندا جڑ ہے تے مینوں پھڑ لگا پر جڑ زمین وچ رہ کے اپنے طریقے نال کم کردی اے میں باہر رہ کے اپنے طریقے نال کم کرنا سنیوں صحابہ ساڈی جڑ نے او وی میلاد مناندے رہے نے تے اج اسی منانے آ پر او اپنے دور دے مطابق منانے رہے نے اسی اپنے دور دے مطابق منانے جے کوئی یہ کہے انہاں چنڈیاں لائیں نہیں سن لائیاں تسی لاندے ہو تے جدوں قران پتیاں تے لکھیا جاندا سی قران ہڈیاں تے لکھیا جاندا سی قران پتھراں تے لکھیا جاندا سی قران کیسا نسخہ لکھن واسطے کاغذ میسر نہیں سی تو چنڈیاں دا تے اشتہاراں دا تقاضا کریں تیرے ورگا بڑا پاگل کوئی نہیں کہندا تسی بینر لاندے ہو او نہیں سن لاندے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ شہید ہوئے